سلام أنا حبلي كم يتوعلو كم يتصنحوا أنا اللي معنا فيديو نادمة عاوز على تزي عاوز محاورة ميديا أزرار بتغينهم زو على فيديوهات أخاخي حزركم متعني أخو كاتم حدا دما محزنة حزب تجراين حزب إرتران من أي حزي وقت عاوز خون حزقن تجراي أشيو تجراي أداخيم نيرترا خرز لله حيلني صمدو سالسان حدن وي وجي إلن تهالي دما أبي ملصقناني كلونيو ناي بلصقنا خالب 3 عامات مسأناكم يلم أول سعيد 3 عامات وجي إلن يلو محزن مسي حزب إرتران تنبل تلنا ناي حزب إرترا حيلتات وي قال أكلات تقنن الصعب مالت من يكون نقولهم زلنا رخي نهلاونا مسرز زجبرة شرح سلاتنا بزافش المنجدي رخونا كقصلين زياتهم كالوتن نزعلة زي كالوت حدش تحوريتات بحرب مخان كنرينا سنة مكتتال إنه سيدك عبيتي نتشانل زي حدش لهم مسات لايك شير سبسكرايب نقولكم جمروه نغطل الشماركس فستوات تخطتلتي كم مئتو مدو خوننا بوزلهم علة زي عب تقراي عب كتما مقالة حدا مدرخ تداليو نيرو اتمدرخ السلمة بزع قداي تصمدو زارارو مهورات تقارون اكتيفيستات تقارو انتخون بزع قداي تصمدو دما بزحات انتانا انداقورو يركو بزع منقست بلتقناون اتحقي اندادرقحو يركو استي قدم قال مالنا فيديو تخطتيلنا نملس أزورك بزي أمونغو حزب إرتران حزب تجراين انتبهي لوكا تموجس صحف زغرب أنت خناي وتنما يطلون نص مخانو ترديه كنا صبحوا يقبع حزب تجراين مس حزب محرا مس حزب عفارن أورومون كالوت بهر سبات إثيوبيان مس حزبي مسوقنا حزب السودان ون كم زي أمزول ركبات تسفيحنا خنكيد جميركم وزلهم سعري نعم وأنا سفحن كفدون لو باي كقرب يدل مالتي أمونا حزب تجراين نحزب إرتران ركب انت اللي علمت له أتوم أنصار حزب تجراي زوفر صلاتنا كدنا جروز دليل نجر رئيته بمهابي خجمل أب كل تشحن عسى 3 أمة مرات أب تجراي استفتره جونوسايد حزبون بصراحة زقصل زلو ناي حزب إرتران ناي حزب تجراين ركب سلز فترنا سراويت إرترا أو حزب تجراي زفتشوم وجبن كم ببادو من رواح غير موشيدهم يجوروا رليا وزي فتشوم كنا قحلو زقبنا نجريو إن كان تجارو أو تجراي زنبرنا بتخونتات زحلفنا نحلف زلنا أو زقنا يكون كرنا عالم فطور سبب مخانو طرح أب تجراي استفتر جونوسايد بمنن كمين قصبوتون عمقوتون تسنيدو تصنيعو استقمتي حدا زي قال أي نحنا بزهاجر نزهاجر 17 عامات برتا وقرسي أكايدنا خم حزبي ديمقراطيا وسرعة تخيلنا معرنتا وحدنت سرعة تخيلنا بنخدر الأوان تجارو حلفي تتقيمهم يميلو بارنوس كتف الله ميلو زمرحة زت حبابرة زتكبرن سرعة بتسجناي ناشوعات عدتات بقطتان بتزوارن قبل على حزب تجراي جونوسايد تفصمون تلو من حزب تجراي أب كندم حلاقن متباقن زخون يكون سراويت إرترا أتوني له سكعت مال زموجت الناس نبرة سرعة بالسجناي أو تولي الناس عبنا له تجراي ناكلوا عدتها سراويت من كأس أصلا تلو أول على حزب تجراي شاف زفت صمو أما ربتنا آتيوم شافنا عرسم كل خالك كايدو داليوم يوم يلزت طبق سرعة بالسجناي يفتوات تخطتلتي ات فيديو تخطتلكم يمثل مالتون عاوز زلو علم نطوتات بطعمي دس بهالتن كدغفو زلو حساباتي علعلو مالتون از صمدزي تطناخيرو كقصل علوو منغست بلصقنا از صمدز نخفرس بزحات صعرتات يغبركم زلون زوم صعرتات زياتهم دما بوغن إرترا يخون بوغن تግራይ منم عينت مئتو خمزي ولومي እንዳገለጸልና ዝርከብ እዚ ጉዳይ እዚ ድማ بطعمي زحጉስ حبريتا እዩ مالتون صمدو عاوز حساعات بوغن تግራይ ግልጽ ኮይኑ ይስራሓሉ ከም ዘሎ አውዚ ቪዲዮ እዚ እንዳራአና ንርከብ مالتون ممر برها
ካልኦት ዓበይቲ አክቲቪስታት ጽምዶ እዚ መድረኽ እዚ ብምድላው ጽምዶ ሓደ ብርኪ ንኽውስኽ እንዳገበሩ ይርከቡ እሽምባር ከስፍቷት ተኸታተልቲ እዚ ኻብራና እስቲ ናፍ ዝቕጽል ቪድዮ ንስገር ቀጺልና ንርኾ ቪድዮ ከዓ በዝሎም ዕለት እዚ ኣብ ወልሲ ዒድ ኣብ ጽሓፎ ጽሑፍ ማለት እውን ቅድሚ ጽምዶ 31 ብቪድዮ ሙፕሳታ ከምቲ ልሙድ ዝገብሮ ጽምዶ 31 በዝሎም ዕለት እዚ ብጽሑፍ ፖስት ተገይራ ኔቶ ኣብቲ ጽሑፍ ንሱ ድማ ኩናት የለን ዝብል ሓሳብ ሒዙልና ሞጽኒሄ እስቲ ከም ስዕብ ተኸታተልና ንመለስ ጽምዶ 31 ወይ ውግእ የለን ተሃሊ ድማ ኣብይ ብልጽግና ናይ ክህልውን እዮም ናይ ብልጽግና ኻልብ 3 ዓመት መጻናኩም ኢሎም ኣብ ወልሲ ዒድ 3 ዓመት ውግእ የለን ኢሉ ስለዚ ከመይ ከም ንፈልጦም ፈሊጥኩም ዶ ማሕበር ምሩኻት ብልጽግና አንጻር ትግራይ ውግእ ክትከፍት ትኽእል እያ ንወያነ ግን ካብ ደብረ ብርሃን ዝመለሳ የለን ስለዚ ወይ ፋኖን ወያነን 4 ኪሎ ኸኣቱ እዮም ወይ ውግእ የለን እዩ እትንባብ ሻዕብያ ኸ እንታይ ክገብር እዩ ኢልኩም እንተሓቲትኩም ግን መንግስቱ ኃይለ ማርያም ሕተትዎ እዩ እትመልሲ ጸላኢ ዓሻ እዩ እቲ ተደጋጋሚ ኩናት ዝመሃሮ ይመስለን ብሕጂ ክመሃር ከዓ ንጽበ እንተዘይተመሃረ ከዓ ባዕልና ንምህሮ سوء تجارة جرس جهر عمد مريم وجه يفتوا تخطتلتي ات فيديو نتخطتلكم يمسل نيرو اول شيء عاوز اسمع مدره ويك عاوز صحافه صحف كوينات يلن كبل تزاري ونيه كوينات اندحر داخلي دما اذا كوينات زي نعنا زي كون خطفس نمنغست بلصقنا حيزو خم وحش كم زوردي اندا غلصلنا زركب معناته ون اذا كوينات زي بوغن تግራይን ኤርትራን ምን ማይነት ስጋት ከም ዘየለን በወገን መንግስት ብልጽግና ድማ እታዓዊ ስጋት ከም ዝኾነን ይዝሕብረና ዘሎ እዚ ጉዳይ እዚ ድማ ሓቂ እዩ ከምቲ ኩሉ ሻዕ ዝበሃል ማለት ውን በወገን ትግራይን ኤርትራን ሕድ አውዞጽ መግለጺ ንሰላም ከም ዝምራ ዝርሳዕ ጉዳይ አይኮነን በአንጻሩ ድማ መንግስት ብልጽግና ንኹይናት ለማን ከም ዝኾነ ዝርሳዕ ጉዳይ አይኮነን ነስዒቡ ከዓ በወገን ትግራይን ኤርትራን ጽምዶ ብምግባር ነዚ ኹይናት እዚ ንምትራፍ ለዓልን ታሕተን ይብሉ ከም ዘለው ዝርሳዕ ጉዳይ አይኮነን እስቲ አዝ ጉዳይ እዚ ሓሳብ ወይ ከዓ ርእይቶ ለና ትብል ሰባት ተሃሊኹ አቦታ ኮመንት ተጠቅሙ ጥለይ ብትሕትና ይሓትት ሽምባር ከስፍቷ ተኸታተልቲ እዚ ኻብራና እስቲ ናብ ዝቕጽል ቪድዮ ንስገር ቀጺልና ንርኾ ቪድዮ ከዓ ከምቲ ዓንቶ ዝረአናዮ ኣብቲ ዝተኻየደ መድረኽ ጽምዶ ዝወፁ ሓደሽተ ሓሳባት ጽምዶ እንሄውና ንሳቶም ክንከታተልና ከም ሰዓብ ተኸታተልና የምንመለስ محزنات مسز بتقرأ مسز بمحرا يدلي محزنات مسز عفار يدلي مس قروابتنا محزنات مسكالوت إثيوبياويان يدلي بفلا يرتاني حزب أجندة دما محزنات حزب تقرأين حزب إرتران نمنتعي حزي وقتها وزخوني هذا كم تقول جالم زقلتو أبزل لنا يوم موائل أيكون عندنا إحنا جونوسايد تفسي منا بكل قصة دقيقة نعزل لنا حزبتات كنا منا دخيمو محبراونا قرنا تولاشو حزون بعصوا سنسن نبل لنا حزبي ولا تنكرات تخونس محزنات يدليكاي زلنا يخفل زمن كتواقات راح يكونن بسلام ايكونومي خاخ تحوي بسلام كتنبر بسلام كتنقد بسلام كتعطو كم سب نختلوتون محزنات يدليو بفلا يبانا دم حزي نتري اب قدمي نازلو ناي جينوسايد ناي صنتت على ما يود انا ينزبلون ممكات جدن حوكا تدلي جدن محزها تدلي جدن مساحه زخون تدلي اقداس سلازخون نزي وعي اجنان وقتها اجنا مصوم تخكل من تزيل ناس محزنات يدلي نخالوت نرسع مالت يكونن وين نخالو محزنس مسي حزب ኤርትራ እንትንብል ተለና ናይ ህዝቢ ኤርትራ ሓይልታት ወይ ገለ አካላት ጥቕምን ጻባ ማለት ምን አይኮነ ኣብ ክፉ ዋና ኣብ ጎን ህዝቢ ትግራይ ጠጠው ኢሎም ብኩሉ መዳይ ንዝሓገዙና ዝለዓለ ክብሮ ተለና ትምትሕጋዝ ስውን ተጠናኺሩ ክቀጽለሎ እዚ ግን በዋጋ ዕዳጋ ናይ محዝነት ክኸውን አይግቦ ሕዚ ግድን محዝነት የድልየና ዝበሃሉ ዘሎ ምኽንያት ሓድሽ ነገሩን አይኮነን ቀደም ውድብ ህዝባውያን ሓርነት ትግራይ እንትምስረት ጀሚሩ በይንኻ ቃልሲ ጀሚርካ ምውዳእ ስለዘይከኣል محዝነት የድልየኒ ኢሉ ምስ ጀብሃ ጀሚሩ ምስ ህዝባዊ ግንባር ጀሚሩ ምስ ኢሃፓ ጀሚሩ ምስ ጠረናፊት ጀሚሩ ምስ ካልኦት ነቲ ቃልሲ ዝሕግዙ ሓይልታት ኩሉ محዝነት ሞኪሩ ዘይተሳኸዐሉ ብውግእ ተወደአሎ بمحزنات زلقون له هذه قلت خنكون زقبنا عنتون حواتي قلت ونيرم او قال سوان زنبره محزنات حزباو جنبارن حزبايانا حدنا تግራይን نخلت ህዝብታት ካብ ዘሎ መሰረታዊ ጥቕሚ ዝብገሲ ህወሓት 5 ብርጌድ ናብ ኤርትራ እንትልእኽ
ህዝባዊ ግንባሩን ብርጌዳት ናብ ትግራይና ማእኸል ዓድን ትልእኽ ተራ ሓዘነታ ይነበረ ናይ ሓባር ፀላእ ነይሩና ናይ ሓባር ፀላእ ደርጊ ገጅፍ ሓይሊ ዝነበሮ ደርጊ ክንድምስሶ ስለ ዝግበአና ተሓጋጊዝና ተዘይደምሲስና ድልየት ህዝቢ ኤርትራን ባህጊ ነፃነት ህዝቢ ኤርትራን ባህጊ ትግራይ ስለ ዘይሳኻዕ ግድን ክንተሓጋገዝ ነይሩና ተገይሩ ድማ ኣብ እዋን ምሕዝነት እንታሕተን ይነበረን ኩሉ ለማጽ ነይሩ ማለት ይካልን ኩሉ ምሕዝነት ንብሔራዊ ረብሓ ክትብል እትሽከሞ እንዳተሸከምካ ብልዝብ ክትፈትሖ ብልዝብ እንዳፈትሓኻ ዝኽየል ስለ ዝነበረ ብልዝብ ዝፍታሕ ነገር ነይሩ እዩ يفتوها تقاتلتي ات فيديو نتقاتلكم يمثل صمدو كمعلتنا معلتي كندينا درجه يوسخكم زلو بزون فيديو تازياتهم كنغنزب نخيل مالتو ون كمعلتنا معلتي صمدو حدا براخه انداوسخ يركب بوغن تግራይ صمدو ግልጽ ተገይሩ ይስራحሉ ከም ዘለውን እንዳራና ንርከብ بوغن ኤርትራ ኣብ ሕጽር ዝበለ እዋናት ግልጽ ከም ዝኸውን በዓል ሙሉእ ተስፋየ ሽምባር ከስፍቶها ተقاتلتي እዚ خبرنا እስቲ ናፍ ዝቕጽል ቪድዮ ንስጋ ቀጽልና ንርኾ ቪድዮ ኻ ከምቲ ዓንቶ ዝራኣናዮ ኣፍቲ ዝተኻየደ መድረኽ ጽምዶ ዝወጹ ሓደሽተ ሓሳብ ጽምዶ ንየውና እንሳቶም ክንካታተሊና ከም ሰዓብ ተኸታተልና የምንመለስ ሰሜናውያን ከሐውሩ ክኽእለሎም ሾርቱ ናይ ህላው ጉዳይ እዚ ኤርትራ ይፍለጥ ይስራኤል ኢቭን ህዝብ ማሕራው ይፍለጥ ሰሜናውያን ካብ ቀጻሊ ጥፍኣት ክንድሕን ተኮይና ሕዚ ክንሓብር ከለና ግን ንቀጻሊ ንገብሮም ረኽብታት ብስልት ጥራሕ ክኾኑ ብታክቲክ ጥራሕ ክኾኑ ብስትራቴጂ ክንደጋገፍ ክንክእል ኣለና ኣብ ልዕሊኦም ዝተፈጸመ ስሕተት ኣብ ልዕሊና ዝተፈጸመ ስሕተት ኢንተርናላይዝ ንገብር ካኡ ተውዚን ይቕሊድ ኤርትራ ድኻያ ጣፍ የብላ ምሸላ ዲ ይኽበል ኣነ ምሸላ ድኻነ ምሸላ ይበል ዕፉን ይበል በለስ ይበል ኣብ ኤርትራ ገ ጣፍ ከዓብ ትግራይ ኣለ ኣብ ኤርትራ ሳፋየር ኣሎ ወርቅ ኣሎ ኣባና ኣሎ ስለዚ እዚ ንቐጻሊ ኢኮኖሚ ከመይ ንራኸብ ፖለቲካ ከመይ ንራኸብ ወታደር ከመይ ንራኸብ ትናይ ህዝታት ረኽቢ ስትራቴጂካሊ ክዓቢ ከሎ ኣብ ከይዲና ንሪኦ ማለት ኣብ ከይዲና ሕዚ ግን ትግራይ ኣጥፊኡ ትግራይ ኣዳኺሙ ንኤርትራ ክኸድ ዝደሊ ሓይልን እዩ ዳግም ጆኖሳይድ ክፍጽም ዝደሊ ሓይሊ ግን this is even ዲፕሎማሲ ዓይኒ ብናይ ሰብኣዊ ዲሞክራሲያዊ ዓይኒ ንሕዙን ትግራይ ዳግም ጦርነት ክገብር ዝደሊ ሓይሊ እዩ ዝኾነ ሓይሊ ከይትፈእስ ትግራይ ኣይገዝእ ናይ ትግራይ ኢሊታት ናይ ትግራይ ፖለቲካዊ ውድባት ከይታዳኸማ ትግራይ ኣይግዛእን ዝብል ሓይሊ ኣሎ ኣበይ ኣህዳዊ ሓይሊ ኣብ 4 ኪሎ ኣሎ ማለት ነዚ ከዓ ብዝግባእ ፖለቲካሊ ክንቃለሶን ክንወሽዶን ዝግበአና ከም ተጋሩ ስለዚ ብጉታት ኣይኮነን ኣብ ይደ ሕሸና ሻዕብያ ድሕሸና ሱ ናይ ሕርያ ናይ ምርጫ ግዳ ኣይኮነን እንገብሮም ዘለና ረኽቢ ንህላውና መሰረት ዝገበረ ሽርሒ ጸላእትና ብዘፍሽል መንገዲ ረኽብና ክቕጽል እዩ እከለጭወሎ ዝበሃል ነገር መቐለ ሻዕብያ መፂኡ ይጨውሎ ኮይኑ መቐለ ብግዜያዊ ምሕዳርን ብብልጽግናን እትመሓደር ዘላ ሾርት ትግራይ بجزاهم محدارات محدرة فتنا سلامات جزاهم محدار استراتيجي ديو مراحل ديو يساقرنا ديو بوليتيك عين كرأي غير زلنا ما مارس أجل نتوزل إنترنت جوفرمنت نحجز تويتر يخبر لو مريتنا يخبر نمرس أنا أطو تجري هاجر تكون زل الحين انتهى مرس أنا مرس بدحرينا ريفرندم أنا خير دحري مرس أنا وريفرندم تجري تايل اليوم وهاجر يخد ويمسكيب يأمن واري ويكالي بكونفدريشن ملك مخادي ስለዚ ዝኣልያን እዚ ከም ስግኣት ክንሪኦ ኣይብልናን በሓሳብ ጽምዶ ምቋሚ ካሉ ምድጋፍ ይካሉ ከማይ ግን ጽምዶ ዋሕድ ሰሜናውያን እዩ ዕድመ ልክዐይ ፍርዋ በለሳ ሰቲት መረብ ዛላምበሳ ድፋዕ ኮይኑ ክነብር አይደለም ደረቕ ወደብ ክኾነለይ ትምኒተ ኢና ትምኒ ጥራሕ ኮይኑ ከይተረፍ ግን ክሰርሕ ክኽእለለን ፖለቲካሉን ክሰርሕ ክኽእለለን ከም ግለ بعين دبلوماسيون وزير راح صرح لنا يفتوها تخطتلتين لو ما عند فيديونا نزاس كحز تخطتلكم ما تمثل نيرا بغالب لصل فيديو ساعه جانب ببل الله والله ما يموتكم سلام كله